پيش ڪيوسين. او مولا! ۽ سائين مير غلام مرتضيٰ بگٽي سائين کي به ان جو ثواب پيش ڪيوسين. جيڪي به ان دعا ۾ هٿ کنيون بيٺا آهون، اسان جا جيڪي به وڏڙا هي فاني دنيا ڇڏي ويا، لڏي ويا، انهن جي روحن کي پيش ڪيوسين. او مولا! اڄوڪو آريجو صاحب جو خير. سائين قمر الدين آريجو صاحب جو خير پنهنجي بارگاهه ۾ احد، احد جبل جيڏو لکڻ قبول فرما. سائين قمر الدين سائين کي، سائين اطهر علي آريجو سائين کي، سائين جي ڊاڪٽر ڀاء سائين کي، سائين جي ٻچڙن کي، امڙين نياڻين کي اما زينب جو واسطو ٿي قيامت تائين شاد و آباد فرما. او مولا قمر الدين سائين جا. اطهر سائين جا ٻچڙا اهي پڙهائي ۾ ڪامياب ٿين وڏا آفيسر ٿين اها دعا قبول فرما. سائين سعيد آريجو سائين دعا جي لاء چيو هن کي صحت به ڏي ۽ معجزي سان سرڪاري نوڪري عطا فرما. او مولا جيڪي به آريجا هن دعا ۾ شريڪ آهن امام حسين جي ننڍڙي نياڻي امان معصوم سڪينه بي بي جو واسطو ٿي انهن جا قيامت تائين ٻيڙا پار فرما. سائين قمر الدين آريجو صاحب جي جيڪي به دلين ۾ جائز تمنائون آهن اهي پوريون فرما. او سهڻا امير علي شاهه بخاري اسان تنهنجي در سوالي. تون الله جي بارگاهه ۾ سوالي ٿي اسان سڀني جو ٻيڙو تار. سائين رسول بخش سومرو سائين جا قيامت تائين ٻچا گهر آباد فرما. سائين مجتبيٰ سائين کي غلام مجتبيٰ سائين کي ان جي سڀني گهر وارن کي قيامت تائين آباد فرما. او مولا جيڪو صوفي فقير سيد بيمار آ گڙدا ختم ٿي ويا ته صدر الدين شاهه ان کي صحت عطا فرما. محبوب جي ساري امت کي فرقي واريت کان بچاء. اولياء الله جي ڏسيل واٽ تي سڀني کي هلڻ نصيب فرما. او مولا اڄ جيڪي به دعا ۾ آيا آهون اسان سڀني جا ڏک لاهه. محمد اياز مڱڻهار سائين جي پارت اٿئي. محمد محمد اياز مڱڻ سائين کي مڱڻهار سائين کي روضي ۾ ايڏو گنج ڏي چادر زينب جو واسطو ٿي جو زندگيء ۾ ڪڏهن ڪنهن ڏينهن منجهي نه. ايازڻ سائين کي ظاهري غيبي گنج ۽ صحت ۽ وڏي حياتي عطا فرما. جنهن جنهن آريجو صاحب کي جنهن جنهن اڄ مون کي دعا جي لاء چيو انهن سڀني جو ٻيڙو تار. هر سني جي گهر، هر شيعه جي گهر، هر ولي جي درگاهه تي لک صلواتون پڙهيون وڃن اها دعا قبول فرما. سڄي منهنجي جماعت جو ٻيڙو تار. سڀني جا ٻچا گهر آباد فرما. سڀني جا ٻچا گهر آباد فرما. ان الله. وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا محمد النبي الامي وعلي آله وسلم تسليما لا اله الا الله محمد رسول الله نعره حيدري.